سلام كمي تصنحو كبرات تخطاتلت نلوم حاموس 18 سنة 2026 زتدالو حدشي زيناتات عزلكم قريب اللخو مكتتالكم يعدم فلما كندبتاتو لوم تاريخ استباله سممع ببرزيدنت امريكا دونالد ترامبن بمرح ايران كم استفرملو كم استغلصن بينيام غرماي قدامي بموصا دموع عوت كم زمزغبن برزيدنت امريكا دونالد ترامب انصار ايثيوبيا سفيح مغلص كم زهبن حمات يبولا تجاويم كم استوسدون زبلون كالين زحبر زرزر زيناتات حزنالكم قريبنا لنا نچانلنا سبسكرايب بمغبار كساب مودعتا تكاتلونا بخبره نعدمكم بينيام غرماي قدامي بموصا كم استعوته تغليصو مسغانتا NCN زلو اولمبيكاو تقدمي بشكلتا بينيام غرماي اب قدامي مدرخ زور بيلجيم باليس عيال صوتا بمصوات اموداتا بستخايده قصبتا ودر قدامي كوينو كم استعوته تغليصو اتعوت قصبتا ودر زكايده بينيام غرماي عوت كاي مزغبه غزي وسيدو مصنحو زغلصو تموغانات ابز غزازه ناب كونديشن يملس كم زلون حبيروم الله قدامي صلم عوزر فرنسا بمخوان ناي كل غزي سم صحافه بينيام غرماي ابزهابو مغلصي بمجمرتا ندق غانتاي كمسكنو مدله لعلا غن مأمانو زصقم سراحيم ساريحوم دحر مبال ابز عمت سبورت صبو ليد اوت غيرناينا غلا عبيت ودرات امليطومنا لو مغن مأمانو زصقم سراح ساريحنا لنا كبل وسيخو غليصو اب امريكا وايت هاوس متقعت الدران توطينو كم زنبره تغليصو اب وايت هاوس بيت منግስት امريكا ابو وانو در صوتا قلسن غسيتن UFC نايدور متقعت توطينو منبارو تغليصو اتمتقعت ابو تولدر نساتفو سبات علامه زغبره وديت كم زنبره FBI كم زفشلو 5 سباتون كم زاسره كفل فتح امريكا كم زحبره تغليصو اخبرت حق كم زحبروا قال كفال نايت شرحنا توكتس تصاودا درونات اب تخبابن زنبره هنصاتات نمتقع مدب وصيو كم زنبرن اتمتقعت انت دا زكايد نيرو كبيد عنوت كغاطم عبتا خلو خم زنبرون غليصوم الله زحلف سمن اب كفل غزات اوهايون بتمساسال اغباب حدا طرطر استعسره خوينو كالو طرطراتون اب قيده كم زاتون ناي مدباتهم مشتراو سندات كم استرخبلومن يغلص الله امريكا اب عالمنا زعابي مدرخ سبورت وانچ عالم اب تنگدلو زلا كونات ناي شبرا فرحتات سماي معراغو دايمدي تباهيل زغبر زلو مخانون نايتا هاغر ناي صتان سليانا هادو يغلصو الله اب ديمقراطية ريبابليك كونغو حومات ايبولا كم استچويا تغليصو ام مبرقاو ديمقراطية ريبابليك كونغو بايبولا استلخفت قال 6 عامت قلعه كما اكل طعنا كم استچويت سمزت عنا نايتا هاغر يغلصو الله اتا بحمام ايبولا استلخفت قالن اديان اب غزا سيمين كوبو كتما موتنبا اب زركب كلينيك تعقبن اب زنبرلو غزي نابت كلينيك سيرون بزاتو عطقات تچوين كم استوسدا تغليص الله سب سلطان عنا نايتا هاغر اتا ادن حصانن كاب حكمناو تكال وسا انت دا خيدان اتا فيروس ناب كالو سبات كسفح اب عدل كركم مخانو بمغلاص دحينا يتنادن قالن كرخبو يسعرو كم زلو حبيروم الله برزيدنت امريكا دونالد ترامب انصار ايثيوبيا مغلص كم زهابه تغليصو ግብጽ ኢትዮጵያ በዘወሰደቶ ናይ ማይ ስጎምተ ጽቡቅ ከም ዘይተፈደየት ናይ አሜሪካ ፕሬዝዳንት ዶናልድ ትራምፕ መግላጹ ተሐቢሩ እቲ ፕሬዝዳንት ግብጽ ዘይፍትሐው ዘይኮና ተሐዛ ከም ዝተገበረላ ክገልጽ እንከሎ ብሰንከ ምህናጽ ዲጋ አባይ ኣብ ኢትዮጵያ ግብጽ ጸገም ከም ዝረኸባ ገሊጹ ኣብ አጋጣሚ ዋዕላ ጅሽዋዓተ ነቲ መግለጽ ዝሃበ ግብጽ ኣብ ኩሉ ዓለም ክብርወታ ከም ዘለዋ ዝሐበረ ፕሬዝዳንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ንሱ በዓልውን ኣብ ዕሊ ግብጽ ክብሪ ከም ዘለዎ ዝገለጸ ኮይኑ ኣብ መንጎ አሜሪካን ግብጽን ዘሎ ናይ ንግድን ካሊን ርክባት ሓያል ምዃና ስሚሩሉ ግብጽ ብናይ ኢትዮጵያ ውሳነ ዝኸሰረቶ ረብሓ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ክዘራረብሉ ምዃኑውን ብግልጽ መርገጺኡ ዘነጸረ ዶናልድ ትራምፕ ግብጽ ፍትሒ ከም ዘይረኸበት ምንጻሩውን አዘራራብ ኮይኑ ከም ዘሎ ይሕበር ኣብ ቀዳማይ እብረ ስልጣኑ ዶናልድ ትራምፕ ነቲ ኢትዮጵያ ተሰርሖ ዝነበረ ዲጋ አባይ አፍርሶ ክብል ንናይ ግብጽ ፕሬዝዳንት አልሲሲ ብናይ ቴሌፎን መስመር ፍቃድ መሓቡ ይዝከር ኤርትራን ኢትዮጵያን ናብ ወገነ ምእታዊ ቀራረባ ከም ዘለዋ ፍሉይ ራፖርተር ሕብረት ሃገራት ገሊጹ እቲ ፍሉይ ወቅት ማል ኣብ ዘቕረቦ ጸብጻብ
ኤርትራን ኢትዮጵያን ናብ ወገን ምእታው ይቀራረባ ከም ዘለዋ ገሊጹ እቲ ፍሉይ ልኡኽ ዘቕረቦ ጸብጻብ መንግስቲ ኤርትራ ነቲ ንውልቀ ሰባት ኣብ ከቢድ ጸገም ኣውዲቑ ዘሎ ዝበሎ ወተሃደራዊ ኣገልግሎት ንምምሕያሽ ዝወሰዶ ዝኾነ ዓይነት ስጉምቲ ከም ዘየለ ገሊጹ ነዚ ንምብራህ ኣብ ዘቕረቦ ኣብነት ካብ ሓምለ ክሳብ ናሕሰን ታሕሳስን 2025 ኣብ ዞባ ደቡብ ንኣብነት ኣብ ከባቢ ሰገነይተ ብርቱዕ ገፋ ከም ዝተኻየደ ገሊጹ እዚ ግዱድ ዕስክርና እዚ ኣብ ልዕሊ መንእሰያት ሓያል ቁጠባውን ማሕበራውን ጸቕጥታት ይፈጥር ከም ዘሎ ተገሊጹ እቲ ጸብጻብ ወሲኹ እውን ብሰንኪ ኣብ ሰሜን ኢትዮጵያ ትግራይ ተወሊዑ ዝነበረ ኩናት ሓያሉ ኤርትራውያን መንእሰያት ህይወቶም ከም ዝሓለፈን ድሃዮም ከም ዘይተፈለጠ እቲ ጸብጻብ ይሕብር ካብዚ ብተወሳኺ እውን ኢትዮጵያን ኤርትራን ኣብዚ ሕጂ እዋን ናብ ወገነ ምእታው ይቀራረቡ ከም ዘለዉ ገሊጹ እንተኾነ ግን ኤርትራ ትማሊ ብወንገዲ ወኪል ኣቢላ ነዚ ጸብጻብ ከም ዝነጸገቶ ትማሊ ኣብ ዘቕረብናዮ ዜና ገሊጽናልኩም ከም ዝነበርና ይዝከር ፕሬዝዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕን ኢራንን ኩናት ንምቁራጽ ቀዳማይ ስምዕ ከም ዝፈረሙ ተገሊጹ ፕሬዝዳንት ኣሜሪካን ኢራንን ካብ ሕጂ ንድሓር ነቲ ኩናት ዘብቅዕ ቀዳማይ ስምምዕ ከም ዝፈረሙ ተገሊጹ እቲ ስምምዕ ዳግማይ ምኽፋት መጻቡ ሕርሙዝ ንኢራን ዳግማይ ምህናጽ ናይ 300 ቢልዮን ዶላር ውጥን ከም እውን መልዓል ኩሉ እገዳታት ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን ዘጠቓልል ከም ዝኾነ ተገሊጹ እቲ ቀንዲ ምኽንያት ምጅማር ኩናት ኢራን ዝኾነ መደብ ኒኩለር ግን ኣብ ውሽጢ 60 መዓልትታት ክዛተየሉ ከም ዝኾነ ዝተገለጸ ኮይኑ ከም ዝተናወሐ ተገሊጹ ኣሎ ፕሬዝዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ነቲ ስምምዕ ኣብ ፈረንሳ ኣብ ዝተኻየደ ዋዕላ ጉጅለ 7 ኣብ ዝፈረመሉ እዋን ቁጠባዊ ቅርብሎ ንምውጋድ ዝተፈጸመ ስምዕ ከም ዝኾነ ገሊጹ ንሱ ግን ኣብ ናይ መወዳእታ ስምዕ እንተዘይተበፂሑ ንኢራን ብቦምባ ክድብድባ ከም ዝኾነ ኣፈራሪሑ ኣሎ ቴህራን ድማ ፕሬዝዳንት ኢራን ትማሊ ረቡዕ ነቲ ስምዕ ከም ዝፈረሞ ዝገለጸት ኮይና ኣብ መንጎ ኣሜሪካን እስራኤልን ብዛዕባ ሊባኖስ ከቢድ ዘተ ይካየድ ከም ዘሎ እውን ተገሊጹ ኣሎ ምስ ቤንጃሚን ኔታንያሁ ቅርበት ዘለዎ ላዕለዋይ በዓል ስልጣን እስራኤል ንሮይተርስ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብ መንጎ ኣሜሪካን እስራኤልን ብዛዕባ ሊባኖስ ከቢድ ዘተ ይካየድ ከም ዘሎ ገሊጹ እቲ በዓል ስልጣን ወሲኹ እውን እስራኤል ኣብ ደቡባዊ ሊባኖስ ሰራዊታ ከተዋፈረን ነቲ ከባቢ ክትቋፀሮ ዝነበራ መርገፂ ገዲፋ ክትከይድ ከም ዘይሓሰበት ሓቢሩ ኣብ መንጎ ኣሜሪካን ኢራን ዝተኻየደ ናይ ምርድዳእ ስምዕ ኣብ ሊባኖስ ሓዊሱ ኣብ ኩሉ ግንባራት ዝካየድ ወተሃደራዊ ውግእ ከም ዘቋርጹ ካን ተገለጸ ማዕከናት ዜና ሊባኖስ ግን መጥቃዕቲ እስራኤል ክሳብ ሕጂ ከም ዘይቋረጸን ይቕጽል ከም ዘሎን ይገልጹ ክቡራት ተኸታተልቲ ንሎም ዝተዳለወ ዜና ነዚ ይመስል ኣብ ዝቕጽሉ ዝፍነው ዜናታት በቐዳምነት ክበጽሐኩም ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ንኽትገብሩ ብኸብሪ ንዕድመኩም